يا ابو مسفر جيت متعني، طول السفر والعنا والبعد بهذلني، جيتك وانا خبرك ما تخيب الظني، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. يا صاحب فارس اللي تامر ابشر به، ان يسر الله تزول الهم والكربه، لكني يا صاحبي قل ويش تمر به، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. فزعتك فزعتك تكفى لا تخليني، النوم لي مدة ما ذاقته عيني، زواج مسيار يجلي همي الشيني، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. خابرك يا صاحبي يا فارس الغالي، متزوج من زمان وعندك عيالي، لكن وش صار لك بوقتك التالي، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. وضعي طبيعي وانا رجالي لي ما طمع، والشرع يا صاحبي حلل لنا أربع، لكننا نبغاك يا أبو مسفر لتفزع، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. إن كان عندك فلوس وتقدر تعدد، أعلن زواجك وراك اليوم متردد، الظاهر إنك من أم عيالك مهدد، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. جيتك يا بي فزعتك ما بيك تنصحني، والظاهر انك مع العالم بتفضحني، ترى المرة لو تدري بتشرشحني، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. يا فارس انت وش اللي فيك وش صابك، انت تسولف معي وانت على اعصابك، عجزت اميز كلامك وافهم اسبابك، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. عشان ابتعد عن اهل الشك والريبه، ابغاه سري ولا ابغى الناس تدريبه، لو تدري الناس طحنا باكبر مصيبه، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. وش باقي من شروطك عجل وقلها، قلها بسرعة ومانا لا تطولها، بالمختصر خاطب العالم وعاملها، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. أول شروط يا باي بنت سنافية، وموظفة ما هي بهذي ولا ذية، وتدفع أجار السكن وتأثث أهلية، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. الله يا صاحبي يا كبر شرهاتك، ما باقي غير نملك طلباتك، راتب وموتر لروحاتك وجياتك، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. والله ما هي بشينة كان تقدرها، لكن يا صاحبي لازم انت تخبرها. كل شي بيدي ولا يحتاج اشاورها، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. الله يردك عقلك يا ابن الاجواد، تراك في سكتك يا صاحبي غادي، وانا مقدرك لاجل الملح والزاد، والناس للناس والارزاق عند الله، والناس للناس والارزاق عند الله. وش فيك يا صاحبي كأنك تهددني، ما باقي غريب المشعاب تجلدني. أنا رفيقك وما يسعدك يسعدني، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. أنت رفيقي على العين وعلى الراس، لكن أنا بنصحك يا طيب الساسي، احذر تصدق سوالف كلها اللاسي، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. صحيح من هو يصدق كل هالراجي، لابد ما يقف يوم موقف حراجي. غلطاني واسف إذا جا مني إزعاجي، والناس للناس والأرزاق عند الله، والناس للناس والأرزاق عند الله. معذور معذور دامك جاهل منا، واحذر تصدق سوالف ناس من جنة، ما بزواج بغير الشرع والسنة، والناس للناس والأرزاق عند الله.